سردار گلنامہ لداخ کی حالات حاضرہ کی سچی ترجمانی حبیل ساگر یا راسپچی گنتی دل حاضر تر انتا سخپا پبلگی ایت اسکولا گاچو کریکشن ردو دون انتا سخپا حلب چوبت یان دلتن جو یری می پوزن گاری می می پونرگیز بانو ایلام سپنا یا جو ایچا باسین ایلام اتا خوشی پلایون سیا خوشی منا جو سیا سات اچا رمضان روزا چم دیت روزا تیس تیس دو پوزن گاری نا ایلام سپنا ایلام ایچی گنا منا بیسن ها ایچی لاسٹ رمضان لاسٹ ہے نا عید فطر زر منائی بس لاسٹ رمضان روزہ چم دن جپ رمضان روزہ نا تھا زت نہ تو متھونو نہ 30 دن تھا نہ کتو نہ 30 دن متھونو نہ 30 دن شب قدر چم با شب قدر 3 ما ہے رمضان نو نا تھا خاص کر لیلۃ القدر دن نا تھا شک رکعت بعد دے دن چم بکا دم دو رکعت دو رکعت الحمد پہ ایک بار قل ہلو سات بار اچھا جی عید الفطر پھیاک ہوا بعد دین چم رکھا دو مت عید الفطر دو رکعت قنوت چم مت قنوت پہلے ہم پانچ دوسرے ہم چار دل کے اپنا دعا ہوں مطلب مت دین رب نے دعا ہوں چین ہاں سجدہ سے دعا کرتے زشین اور زیارت امام حسین علیہ کا بچن اچھا ماہ مبارک رمضان ہے روزہ چم دن مت روزہ 30 دن 30 دن مت شب چم مت رمضان ہے شب 3 نا 3 ہاں اچھا دسا عید الفطر پھیاک پہ نو رکعت چم مت رکعت نے نیز ہوں مچو نیز ہاں کسا اچھا جنا رکو چا مو رکو دو رکو دو متا رکو دو کسا اچھا اچھا سلام میرے اپنا دعو ایو مت مو سلام میرے اپنا دعو ایو چا جو تو تم دین دو پات رمضان 30 دن شو 30 دن مستم می می از باز ولایت علی چلے گا نہیں نا چھم چن نہیں اچھا رمضان روزہ چم دین دو رمضان روزہ 30 دن 30 دن کو تھا کل مو مت ہا کل مو یو مت خدا چم یو خدا چچ گیو چچ گیو تا پنج دن غیوت امام جیزت جیزت تا گڈ شاب اچھا گڈ السلام علیکم می می نا اوزیرا و تو گنے گنے ما سارا تا ما اینگ دینگا دچا اس پہ نہیں دیکھا عید الفطر منائی بھائی اچھا بس میں دس ای دیوں گاتی فلا لگی سن تھر تھن رگا مو جاک چین جو دی فلا بس انچا زو دی ما دی مہرم زان رزا نانس پی جاک چین جو ای دی ادے وجہ سن گاتی عید الفطر ی بس انجا اچھا اچھا شاب قدر سم عمر شاب قدر سم عمر جو نو متا عید الفطر کیا رکا سم عمر نی سم عمر جو رکو سم عمر رکو نی سم عمر نو متا کونو سم عمر کونو تا لگ بھگ چار عمر دی سنگا ٹھیک ہے سو دی میں چار سکھا دم عمر سم یوت خدا چم یوت چچی گتا پنج تا چم یوت چار پانچ امام چم یوت امام بھائی بارا یوتا اشیا باز نو نولن اشیا باز پنج تا چم یوت باش امام چم یوت امام گڈ شاباش شاباش لے کیا تا تھے پستون جو پاسے خدا چم یوت خدا ایک پنج تا چم یوت امام چم یوت بارا ہوتا بس گڈ یہ ہاں زہرا وتول نہ سن نہ سن دری فیا گئی تھی تو فیا گا او یہ چا بس نہ تس نا روزہ کمپلیٹ چھانی بنائی بس نا بنائی بس تر فی تر فیا گرا کا چانو ما دو دو کون چانو ما ہاں کون چانو ما پانچ ابھی پانچ متا ہے اول ابھی اجی کر سمیں illa illa somina oh iti nata daksa iti fitri fiara ka chamba rakat nis nis bata oh da mamo ba kunu chamyot hai kunu chamyot kunu nis nis bata kunu mamo wanun mamo ta oh acha ji ka iti fiara ka chamba iti fiara ka chamyot ha fiara ka de nis nis bata acha kunu chamyot ni kunu da Pada beta. Idla sun. Idla. Iti fiara ka chambas. Fiara ka nis bas. Nis kunu chamyot. Kunu gajo. Gajo ta. Idla sun. Idla sun. Iti fiara ka chambas. Iti fiara ka nis. Nis bas ta. Kunu chamdu. Kunu tu gandu. Idla sun jo. Idla. Iti fiara ka chamdu. Iti fiara ka nis du. Nis du ka kunu chamyot. Kunu du gadu. Gadu ka. Kasa. Idi fiara ka gabna doayot amit. Doadu ju kasa. Beta. Khoda chamyot. Khoda chichig ju. Nga illa yo. Illa. Pyaqa. Pyaqa son iti yo. Pyaqa ka chambas. Pyaqa ka niz yo. Niz basa. Kunu cham duk. Kunu panch. Panch duga. Kunu dirgab na yo doa dugo minu. Doa zdenu yo, doa dugo. Duga. Bad ingi iti pyaqa son zion zia. Acha, iti pyaqa ka cham duk. Raka niz bini minu go bayo. Duga.
acha iti ne rozi it pura chi zarba rozi it pula ya de rozi ta chi zi ta rozi o ya mi na chi singa pata ne do bayo acha o iti da sa iti pya ko kono cham do kono da mana char pon ji do tari mano char pon ha कंफर्म पता में तो चामे कंफर्म जिंगा में पता में दो मर्ची मर्ची सु क्या रखा चाम रमजान आता है रोजा चाम दिन औजु बिललाह मिन शैतान रजीम बिस्मिल्लाह रहमान रहीम बिही नस्ताईन सखबत बिस्मिल्लाह नस यरंग यरी तमाम तखन कुनला दिनी अजीम जग मुनासिबत का सी थिलना इंतम मुबारकबाद जरत वा खुदा ला लाख लाख शुक्र की नतंग एक महीना रोजा दुख से دیر گتاں خدا توفیق تنگس اور گتاں زوت تھوں اور سب سے مبارکباد پودی سوں کی گتی پورے خطے لدا خینک گتی عید پوچی چک سوں دیا نک چنگ نس من ملوس الحمد للہ گتاں گنگما سر بسجود سوں تمام گنگماس یعنی عید پنگمبو بس دو لنگس ینتی ویورس کنلا ینتی تخن کنلا عید مبارک زرت دی عید پتنگ گامی فریض سعادت ان دی عید پتنگ گامی فریض خدائے عظیم نعمت چگن دو خدا سنگتاں ایک توفیق توفیق جبری گتاں خدا شزدے بسین کہ گتاں ایک مہینہ پورا روزہ دکھ سینا گتس خدا لا لاگ لاگ شکر بچا اور رنگین میں حساب پو رنگ ڈوں رنگ زد وارث چم سے غریب غربت ندن لا خیال جگچا اور در عالم اسلام لیول کا گتس کا تلطان دی عید پو من اہمیت گتی فریض چیا غزہ گتی مسلمان کن گتی ہم فکر کن گتی نو نہال کن بغیر غسلہ مت پا زن مت پا کن کافی مشکلات درپیش ہوت ادھر گاما گتس مد نظر جگ سے عید پنجن میں صاحب پو سادگی نے امبو اور چم سنگ اتنا جر اچھا نہ کم سے کم غریب غربا سا خیال جگچا ودھو نہ گتی غزہ نقدسن دی حالات پو دنیا گتا تخصف ہوت ادھر مینا دعا بچا اور گتس اسلام ننگ مسلمین فرض خصوصاً رہبر معظم فرض و تمام عالم اسلام فرض گت دعا بچا و دونوں کھوئیں دشمن کن استقبار جہان فرض گتس دعا بچا کہ کھوں دی سرزمین پہ کنا خصوصاً فلسطینی دی کھوئیں ظلم بن تنگ و دی ظلم پہ نابود سوچ گتس استقبار جہانی دی ظلم میں شیطان فلتی بچے گتس دعا بچا فیاض ہو جائے جی جنگا لنکر سے تھنگ نہیں چنسوم جو کاسا ہاں عید الفطر عید الفطر فیا کاسا زیادہ تر قرآن تلاوت باشتا قرآن تیس پارا جو کاسا سورا پاتنگ میں جو سارے کاسا نونو آتا جو جس چا ماہ مبارک رمضان ہے نو شب سمیت شب شب سم سمیت اچھا دو زر ماہ مبارک رمضان ہی دخصان آتا ہے اتفیاق بردے جو اتفیاق خلیسی زر بردے عید الفطر پیاغ ہے قرآن ہے پارا سمیت قرآن ہے پارا تیس سورہ سمیت سورہ 114 اچھا ماہ مبارک رمضان دوک چنہ سے ناتے سے دعا زر بردے رمضان ہے رمضان ہی دعا رمضانی دعا جی انسا ماہ مارے کے رمضانی دو زران تخصا کر سو نے دن اچھا ایلا سو نے ایلا سو کیسا بس ایت پیا با جو ایت پیا پولیس سر بات ایت الفطر کیسا کیا رکھا چم بات کیا رکھا نہیں جو نہیں جو تا او چنا ایت تخصا کا تھا ماہ مارے کے رمضان یعنی قران زیادہ تلاوت بتا کیسا قران سورہ چم بات تمہارے قرآن مزاج کھانی کیسا چل رہا ہے پتہ میں چل رہا ہوں پارا چاہ میں جرام پتہ میں تھا پارا تیس پارا جو تیس پارا تھا سورہ پتہ میں تھا سورہ پتہ میں چیز میں قرآن مزاج کھانی چاہ دو زرنگا رہے ریز گا تھا روزہ چی چی کا چھاکا نو روزہ روزہ چی بانا چھاکا روزہ سفر لابی منا یعنی یعنی چی ہوتنا سفر لابی انسی منی چھاکو میت اچھا دو سے نگارے قرآن بارہ چاہ میں قدر امال چی چک چین شب قدری امال چی امال شب قدر ہاں امال چی شب قدر شب قدر امال پو چلو
ماركتا كالي ومجو كاسا بشنر بنيه